أربعة جزينا كبري خيدن قلعة حيسكي قلعة حرفة سلزلنية وزوج أن قلعة سري أيوت ولا لا تحفتنا نسخون كتاي تفردو سلام نا يوتيوب شانل تخاتتتي سلام يرسحون سلامكم زحتر فلله يوتيوب حدش تدخلكم سبسكرايب شير لايك كل كومنتي أنا تدخلون كومنتكم أي فلين ماتيو نبرات تدخلكم نما أبرات تعطيني حواتي ومعاركم نايك أدماتكم إنها لما عندي دمو بنيش حساباتي اشتيخ قلت ماتينا أو إثيوبيا أنا بتقرأين زكايد زلج كانسكي هم يزمسل أيو نبينا نخرج زلنا نحنا دك أنستيو بتريسكي قل عندما تكسريكا ويك أدمو قل عندما تك ندقتلكا إن جنزب كتبل قل عندما تكسريكا خطيفكا 5 مليون 3 مليون إلكا أنبيت لهم خدم مقتال سب انتهي متقويزي أبيد أنا خنبر اللاسكي إذا من تنبر اللعدسكي أبي يانسو اسكاب كنت زي تكان زي تمولو هاجرسكي بتعمي زفرحكاي مالتيو تكان زي تمولو كانش انتهينا نخون زلنا نابئنا خم نخرج زلنا بتعمي تكرمكا زت حساس بكا ولي الكاس أبي خاخ تنبر اسكاب معزيز كنت زي كومزين دي تكان زي اسكاب معزيز أنا نحاسب زلنا أنا زقول عزي أنا رئازلنا هسأن قلعة أبشر الناس اللاسئية أديئة حكمنا نيرا حكمنا وطئة وليدا بسلام تقلاقيلا ناب جزء مس أتوت قروي تادمو مزيا سانقول أختي بتهم تخل كتاي مسلكي تبلا إذا سويت دمو الشيوك أنا شيلا بقرهنتا قره مخان بتعمي تقول أكا حواتي معري قرهنت مالت بتعمي تقول أكا مالتو إنا بقرهنتا الشيلاتا تاو إذا سبنري أزلنا دموني حزات الله أنا تسويرها مالتيو سلسيسكي تكان زي تمولو جزية بتحنا نمنينا خنا أمن كاب قرويتنا حلفنا كبيتسونا حلفنا كابدينا كحفتنا كاب حونا حلفنا سكي نمنينا خنا أمن حواتي معري قرنسكي كنت زي تكان زي تمولو اسكي أنا سكي ولا عسرت ولا عرف رأي هاللوامبر كمي كيرا كابدي أو منت إلاسكي كمي جرا كوي ورد الله حدا نقدر دا حاسبات خوون بر كم جرا كودي اكتوس دا يايله ويكا ولا أخذ عبي يايله أنا يحس مني بزرج الراس مالتي إن حواتي معري بتخات كن أبي وتنا كل هنا نتنقو اللي جرويتنا مسمننا نولع مسمننا نستك نفلت لنا مالتي بتعمي حما جزية سلازة تفترنا بتعمي أسكاء جزية سلازة فترنا بعلنا ننفسنا بعلنا نبعلنا كنا بلال النمبر نسب أبسب تدرخت ويكا أبسب كل جزء أين ما نحواتي قرويتي اللي نطعي قرويتي حاولني وحاوطعي حاولني ود عدي كويجو كوم زي زبها أي سرعين بس حيساعد بتلي بز الزمن زي بز توليدنا الزمن بتلي بتعم زفرح جزئنا توليدنا حواتينا كابزو زنه نجارات كله كان تنقع لنا بتلي أبتقرأ تكبر جلو زي تكبر نبر زي تنقر يلين جبال لك حقكم زي مالتنا حواتي معريكاكم زي نقر سيار عملاك يسورنا قلعنا ما تكسري كم صور مالت بتعمي كفيديو مالتنا مريم بتعمي أنا قري مني مالتي وقلع خلدي شرائي بسرعة أن قلع نمن تايم قلع حسري أمسكي زي شاتو قلع عندما تم سريقة بملايين نبيتسوم يتنووا حبيتي أنا ستقولنا تخاطفا يسرقا كنت زي ملايين تزي كفيلكم أين هبن يولوان أزوسكي حق اللي بسرعة إثيوبيا حق يالديو أو تقرأ أبسدت اللي هزوي نخيم اللي ولا هزو خلي زكبر جلس ولا خمية أنا ندعي بتعمي زجر من جلو أو زي أنك كان قردو موسكي أبسدت كوين كازو خلي نجارك تريت اللخا بسوشيال ميديا تريت اللخا زخونا نجار كتريت اللخا سكي بتعمي يفرح كان يسقي كاننا أحواتي معري ندعي من خنا أمن بس من نبرسكي يجنقك يتحساس بك جزي ديوس ولا سبيو خفيو كمي كم زخونا بتعمي زجر مني مالتيو مسمننا خن نبر بسرو مسمننا بقرويتنا خنكون أبينا خن نبر يتحساس بنا كل جزي أنا إن كم زي تجورو حواتي كم زي تجورو عدك أنا الشيء حواتي ويكا خم زي تجورو كلهم ولدك توعتي لكم دك أنا الشيء صراحة تزخون ويكا حق تزي أقومنا بتقرأ تزعبي زي بلد أي ماتو فتحي نلو على المهلية إن تبغى عليك إن السوشيال ميديا إن تزارب السمع سينسكي
ሞይሶም ህፃውንቲ ቆልዑ ይስረቁ ሞይሶም ህፃውንቲ ቆልዑ ይኽተፉ ሞይሶም ብመላይነት ይሕተቱ ካበይ የምፅእ ህዝቢ ትግራይ ጨኒኡ ንመዓልቲ ዝብላዕ ዝተ ዝንቀሳቀስ ገንዘብ ዘይብሉ እስኪ ካበይ እዩ ተሰሪቁ ተወሲዱ እስኪ ክንዳመን እዩ ዝሚልዮን እዚ መፅኡ ክወሃቡ እዩ ዝኒ ኣነ ዝገርመኒ ስለዚ ክቡራት ኣሕዋተይ ከምኡ ከለይ ኢትዮጵያ ዘለኹም ከምኡ ከለይ ስደት ዘለና እዚ ንዓና መምሃሪ እዩ ዝኾነና ምስ መን ንበልዕ ምስ መን ንሰቲ ምስ መን ንኸይድ እዚ ንዓና መምሃሪ እዩ በተለይ ኣብ ስደት ዘሎ ህዝቢ ብጣዕሚ በቃ የዋህ በቃ የዋህ ብጣዕሚ የዋህ ማለትና ምንም ኣይፈልጥን ማለት ተንኮል ዝበሃል የብሉን እንታይ ዳ እዩ ይበልዕ ሰቲ ኣብ ስርሑ በቃ ንምስውስውሱ ኩሉ ግዜ 24 ሰዓት ኣብ ስርሑ ስለ ዝኾነ ከምዚታት ነገራት ኣይፈልጥን ኣብ ስደት ዘሎ ህዝቢ ወሪድዎ ኣብ ህዝቢ ትግራይ ዝዝኒሀ ግን ብጣዕሚ ሕማቕ ኣተሓሳስባ ከመይ ኢለ ክነብር ኢልካ ዝተሓስበሉ ግዜ ኢና በፂሕናና ካብ ከምዚ መሰለ ዛር ኣምላክ ይሰውረና ኣሕዋተይ ማዕረይ እናማትካ ካብ ቆልዓ ምስራቅ ከምኡ ከለይ ማት ተቆልዓ ክሰርቕ ዘገደዳ ነገር ኮለ ቆልዓ ስለ ዘይብለ እየ 4-5 ግዜ ቆልዑ ካብ ከደይ እንዳወረደን እንዲያላ ንሱ ናይ ቆልዑ ህርፈት ክህልዋ ይኽእል እዩ ግን እዛ ድዩ ሳይትሓልወላ እንዲያ ዋዶ እኮ እያ እዚኣ ኣይተሓላለዩን ማለት ድዩ ኧረ በስመ አብ ወመንፈስ ቅዱስ ኧረ ግዜ ገለ ኩነና ግዜና ተመለሰና ናይ ቀደም ግዜና ሕማቅ ግዜ ተፈጢርና ለምሰተም ህዝቢ ንጎረቤት ቆልዓ ኣሜንካ ሂብካ ዘይቲ ገድፈሉ ግዜ ኮይና ፅሕና ዘለና እንድዒ ምስ መን ከም ንነብር ብጣዕሚ ዝገርመካና ዝሮ እግዚአብሔር ኣምላክ ግን መምሃሪ ኮነካዩ ማቲ ኣብ ስደት ዘሎ ህዝቢ መምሃሪ ኮነ ኢና ኣሕዋተይ ማዕረይ ኩለና ቆልዑ ዘለና ከምኡ ከለይ ቆልዑ ዘለውና ንጠንቀ ንነብስና ከለይ ጥንቃ ዓብይ ጥንቃቄ ዘድልዮ ነገራት እዩ እዚ ብጣዕሚ ሽረ እንዳስላሴ እስኪ ብጣዕሚ ገሪምንና ኣብ ሽረ እዩ ዝግበር ዘሎ ዝኩሉ ነገርና ሽረ እንዳስላሴ ደሞ ፖሊስ ሽረ እንዳስላሴ ታሕቲ ሓይዛላ ዘቆልዓ ከለይ ይመስለኒ ግን ወላ 10 ተተሓዝ እምበር ብጣዕሚ ዘፈራርሐካ ወይ ከዓ ዝስግእካ ግዜ ስለ ዝበፅሕና ዘቆልዓ ከለይ እንኳዕ ምስ ውላዳ ዓይንና ዓነ ረኣያ ከምዚ ንገብር ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ከምኡ ከለይ ከምዚ ንገብር ሰባት ግን እተን ጥንቃቅቲ ዝበለፀ ዓብይ እዩና እንዴ ምስ መን ኢና ክንነብር ኣየን ብጣዕሚ ዝገርመኒ ህዝቢ ምስ መን ኢና ክነብር ግዜ ዝኒሀናተይ ሓሳብ ኩሉ ግዜ ተሓሳስበና ንኣሕዋተይ ማዕረይ ዝኩለይ ዝፍጠር ዘሎ ኣብ ትግራይ እንድዒ ለካማይ ምውቃዕ ዝኣበየና ዘሎ ከለይ እስኪ ተግባራትና ይመስለንና ካብዚ ዝኒሀ ዛር ኣምላክ ይሰውረና ኣሕዋተይ ማዕረይ ካብዚ ንሪኦ ንሰምዖ ዘለና ዛር ኣምላክ ይሰውረና ከምኡ ከለይ ኣብ ስደት ዘለና ንዓና ንመምሃሪ ነገር እዩ ዚና ቆልዓ ሓዘለይ ወይ ከዓ ቆልዓ ሓዘለይ ኢልካዮ ዘይትኸደሉ መንገዲ ወይ ከዓ ዘይቲ ናብ ቀብሪ ድኻ ክትከይድ ወይ ከዓ ናብ ዝኾነ ድኻ ክትከይድ እስኪ በቃ ብጣዕሚ ዘስግእካ ንመን ቆልዑ ካይብከም ክትከድ ብጣዕሚ ዝገርመካ ማለት ኢና ኣሕዋተይ ማዕረይ ኩልና ጥንቃቐ ንገብር ወይ ከደሞኒ እንድዒ ግዜኡ ገለ ዝኾነ ግዜና በፂሕናቶም ህዝቢ ነገሩ ግዜ ስኳ ይመስሕ ይወጋሕ ኣሎ ሰብ ደኣ ከፊኡ እምበር ሰብ ግን ብጣዕሚ ከፊኡ ብግብርና ሪኦ ከለይ ማይ ምውቃዓዊና ትሪኦ ኣለኹ ደሪቑ ህዝቢ ኣብ ጨንቂ ኣብ ይዓፅደሎ ህዝቢ ግብርና ይበቃ ግብርና ከምዚ ስለ ዝኾነ ማለት እዩ ባቤ ዝጎይ ከለይ በቃ ማይ ይኻልአና ኣሎ እኽሊ ካልአና ይሓስብ ኣሎ ገርመኩም ዛህር ኣምላክ ቀርበለና ጎይታይ ማዕረ ገጽካ መልሰና ከማናይ ትኹን ኢልካ ጸሎት ምግባር ይበዙ ሕጂ ሰዓት ማለት ኢና ብጣዕሚ ዘተሓሳሰብካን ብጣዕሚ ዘኸፍአ ግዜና እናበፂሕና ንሓዋተይ በተለይ ንሕና ኣብ ስደት ዘለና እዚ ንዓና መምሃሪ እዩ ምስ ከድና ዓድና ምስ መን ንበልዕ ምስ መን ንሰቲ ምስ መን ንነብር ዘምህረና ነገር እዩ ማለት ኢና ታኩም መሰለ ነገር ዛህር ኣምላክ ይሰውረና ይምሓረና ኣምላክ እውነት ብጣዕሚ ከቢድ ነገር ኢና ተፈጢርና ከቢድ ነገር እዩ ግዜኡና እግዚአብሔር ኣምላክ ካብ ንሪኦ ዘለና ንሰምዖ ዘለና ዚር ኣምላክ ይምሓረና ማለት እዩ እና ከምዚ ንገብር ሰባት ደሞ ዓገብተ ዝብለልና ለማትካ ቆልዓ ምስራቅ ዳመታ ቆልዓ ኣቲኻ ምውሳድ ወይ ከዓ ደሞ ከቲፍካ ምውሳድ ምሕባእ ድሓር ቆራሪፅካ ናብ ቆሻሻ ናብ ዝኾነ ምድፋእ እንታይ የምፅእ ዝይዋ ጽዋሕን ኮኮን እግዚአብሔር ኣምላክ ኣበይ ከም ዝፈርደክ ኮለና ዓርስኻ ይትፈልጥን ወይ ከዓ ዓርስኻ ይትፈልጥን ኣቲ ምድሪ ስነ ስርዓት ባንገር በእውነት ህይወት ሰባይ ንጫወት
بسم الله ولفس قدس حما أزخنا جزية إحنا حواتي معري جلس خنا جزية إحنا جلس خنا ندحي زفرح بقى مسمني خنا بري الكاسكي بتعمل تجنا قال له تحسب اللي بقى أنش نا بتعمل زت حساس بقى حما أزخنا جزية بس إحنا لنا دعي زهر أملاكي قريبة لنا نا كم زي مثلا نجارات كنا بتلنا حواتي لوموني نحنا كلنا بتلي دك أنستيو خنقاوم إيز جبنا مالتي وحنقوا أبي وتي تاي بتحني وكات وحنقوا أبي وت كتاك بتحني إلنا خنا حاس ولا لنا مالتيو سلازي كلنا نتأنقى كلنا مثلا سدسلنا زين أنا ممهر نجاريو أعدزلو تنقلني أيد حنو ماسكم زين إحنا جره تعطي كلنيو وساتم زين إحنا جرين دم مرخا أعدزلونا حتى خنقت كذا لغنا حواتي دمو مسمن ولا عليهم زي أقروي تجوا تعم ترى أخونا تنوا زي خابز بهالليل سبوز في ساعات ماتوا إن كلنا أبواتنا تنقوات تنكراتات نفعات كنكون لنا ماتوا ولا كن بحال خنا زوان كن أي خبرك أكبر خد ساعات ورحقوا سيرك يقع زي كبرك سهزوان خبرك سلاح حزيلك نابدس ولا كبوتا من خاريونا كم زي مثلا خمس أنا تلا كلنا هنقاوم لنا بتلي أبدك أنا شو زور جل قفعتها تنوي أزلنا بتعمي أسكا خلنا نجرنا نرد لنا قفعتها سكاد جلو سلزي حواتي معاري إيه كاكم زي زورنا الناس سنين ده تبون نخيه باي باي.